قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. پدا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، من أكل لقمة من حرام، ہر کس حرام یک لنکئی بوا، چنچو لنکا بھئی؟ یک لنکئی۔ اور مئے کرا کروڑاں حرام ورا، لکھاں حرام ورا۔ واجہ فرمائیں، یک لنکئی حرام بوا، لم يقبل الله تعالى منه صلاة 40 يوما۔ یک لنکئی حرام ورگے وجہ چی 40 روچ تک آئی نماز قبول نبا۔ چنچو روچا؟ 40 روچ۔ واجہ چی گو؟ قبول نبا۔ واجہ ای نگو کہ ادا نبی، نماز بوان ادا بوگائیں، لیکن ہما عمل ادا صرف نہ، عمل ہمائیں کہ اللہ ءِ کرا قبول ببیتے۔ ما شمارا یک سوالے جست کئیں، شیطان ءِ کرا علم باز ءَ یا کہ انا؟ سک باز ءَ نا۔ حضرت آدم علیہ السلام نوکی پیداک بوگا، شیطان ءِ علم بلائی ءَ، حضرت آدم علیہ السلام نوکی پیداک بوگا۔ اچھا، نو شیطان ءَ سک باز علم استا، بے انتہا علم استا۔ بلے اللہ پاک ءَ شیطان ءِ عمل دیستا، لیکن عملانی توکا قبولیت مان نیستا۔ پرچا؟ شیطان ءِ دل ءِ توکا تکبر استا، مزن گندی استا، اور تکبر اللہ ءِ کرا حرام ایں۔ تکبر کہ حرام ایں، ورگ نہ، ورگ رندے گپے، تکبر حرام ایں۔ اللہ گو اے تکبر ءَ کنگا ئے، تئی انچو سال ءَ کہ تو عبادت کتا، فرشتہانی ترا ما سردار بنائینتا زمین ءِ سرا، برو تو مرچیا چہ بعد مردود ئے۔ مرچیا چہ بعد جب تک دنیا ہستیں تئی سرا لعنت دیم دیگا۔ پرچا؟ پرچا کہ آئی ءِ دل ءِ توکا چی ہستا؟ حرام ہستا۔ واجہ فرمائے، یک لنکئی حرام ہوا، 40 روچا تک نماز قبول نبی۔ نماز وانگا ایں، بلے نماز قبول نہ بوگا۔ دگہ یک حدیثے شما اشکتا، اللہ رب العالمین فرمائیں، يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة، اے ایمان والا، نماز ءِ نزدیکا مروے، پرچا؟ وأنتم سكارى، وہدے کہ شما نشہ ءِ حالتا بے۔ چی بے بھئی؟ نشہ ءِ حالتا، شراب وارتا، نشہ ءِ توکا نماز مرو۔ ادا ما یک گپے جنگ لوٹگاں، مردمانی ذہن خراب ایں، ہمانی ذہن کہ خراب ایں، ہمانی واسطہ ای گپا جنگاں۔ اللہ چی گو؟ نماز ءِ نزدیک مرو، پرچا؟ نشہ ءَ۔ بچار، یکی ادا بوگی، یکی قبول بوگی۔ ادا اللہ ادا چی داشت، قبول رندے گپے۔ ادا اللہ نماز ادا کنگا چی داشت، نماز مرو، پرچا؟ تو شراب وارتا۔ نو بیا اللہ نبی فرمانا گوش دار۔ پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، کجام بھی انسانے یک گٹی شراب بوا، چنچو گٹ؟ یک گٹی شراب بوا، رب العالمین 40 روچا تک اے انسان نمازا را قبول نکا۔ تی نشہ پرشت، برو نماز بکا۔ نشہ ءِ حالتا نماز مکا، نشہ پرشت، برو نماز بکا۔ بلے ای نماز ہوں یاد بدار، قبول نہ بوگائیں۔ ادا بوگائیں، بلے قبول نہ بوگائیں۔ پرچا؟ شراب وارتا۔ چہ ادا دگہ چیزی اور قبولیت دگہ چیزی۔ اور ہر ہما کار کہ سنت مطابق مبی، آ ہم قبول نہ بیت۔ پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ یک مقامیا فرمائیں، من اكتسب مالا حراما، کجام بھی انسان حرام مال بکمائنی، آئی کمائنگے جاگہ حرام بی بی، منشیات بہا کتا، منشیات بہا زرتا، مردمانی زندگی خراب کتگاں۔ واجہ فرمائیں، لم يقبل الله منه صدقة۔ اے دنیا ءِ مالانا خرچ بکاں اللہ ءِ رضا ءِ خاطرا، وتی مالانا بداں، اللہ رب العالمین ایشی مالانا قبول نہ کنتے۔ پرچا؟ ایشی حرامیں مال کمائینتا، اللہ قبول نہ کنگا۔ ہاں، یاد بداری نکتہ، ادا دگہ چیزی اور قبولیت دگہ چیزی۔ نشہ پروش، بیا نماز بوان۔ اللہ ترا نماز ہما وقت دارگا ہے، تو نشہ ہے نا، نشہ پروش، بیا نماز بوان۔ بلو واجہ بھی گوش دار۔ ہاں، واجہ چی فرمائیں؟ یک گٹی شراب وا، 40 روچہ نماز قبول نہ با۔ ادا بوگا، قبول نہ بوگا۔ اصل چیز منی عزیزاں قبولیت ہے۔ ہمیں وڑا روچگ دارگائے، خیال بدار۔ وترا تنیگ کنگائے، شدیگ کنگائے، ہاں؟ جسم خونا را کم کنگائے، نہ ورگ وجہا چی، بلے قبول نہ بوگائیں۔ پرچا؟ غیبتا دپا نہ دارے، چغل خوریا دپا نہ دارے۔ بیگہ ٹیما نشتگے، افطاری کنگائے، حرامیں مالے گوما کنگائے، گڑا اللہ تعالی روچگا را قبول نہ کنت۔ ہاں، صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین بچار، آئیں نچارتا، اے چیز فرضیں، واجبیں، سنتیں، مستحبیں، الا واجہ مبارکیں زبانا چہ کہ درتکا فوراً آہاں عمل کتا۔ اور یکی ما گوشاں فرض وا نہیں، واجب نہیں، سنت، یعنی ما سنتا را دلے توکا کم سمجھگا ہاں۔ گڑا اللہ عبادت قبول کا؟ کدی بھی قبول نہ بی۔ یاد بکن، عبادت ہما قبول بی، محمد عربی درست بگوشے صلی اللہ علیہ وسلم، واجہ طریقہ بھی بیتی۔ قبول نہ بی، خدائے قسم قبول نہ بی۔ ہما قبول بی کہ واجہ سنت مطابق بی۔ جناب حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ ایران ءِ توکا بلائیں بلائیں سردار نشتگاں، واجہ کار نشتگاں، مالدار نشتگاں، دسترخوان لگتا، ورگے ورگاں، ہمے ٹیما جناب سلمان فارسی دستا چی لنکا کپی، ورگاتے لنکا جہلا کپت۔ جناب حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ واجہ یک حدیث یاد ات کہ واجہ فرمائیں، کجام بھی ٹیما شما ورگے ورگا بے، شمے دستا چی لنکا کپی جالا، شما لنکارا چست بکنے، دوبارہ بورے۔ کیا فرمائیں؟ واجہ فرمائیں۔ آئیے نچارے، ای فرضی یا کہ واجبی سنتی؟ واجہ کہ گوشتا، چستی بکن، فوراً چستی کو ورگا لگے۔ گڑا کشا صحابہ کرام نشتگاتاں، آں سلمان فارسیارا مکی جا، اے سلمان، چی کنگائے؟ اے سردارانی دیما تو اے لنکارا چست کنگائے ورگائے، ا چی سمجھاں کہ مسلمان شدا کشتگانی کرا ورگ نے کہ جالے لنکارا چست کنگا ورگا۔ حضرت سلمان فارسیا، آ صحابیا و گوشے توکا اے گپا را گونا۔ حضرت سلمان فارسیا اے جواب گوشے توکا نہ دا، گوشتی درسش بکن اے گپا۔ آ بزانا کہ صحابہ کرام عاشق خدا و عاشق رسول۔ جناب سلمان فارسی رضی اللہ تعالی عنہ گوشگا لگے، اے منی صحابی دوست، أأترك سنة حبيبي لهؤلاء الحمقاء؟ آیا من واجہ سنتارا اے بے وقوف و کافرانی وجہ چی یلا بدیاں؟ اے وڑ بوت نہ کن کہ من محمد رسول اللہ سنتارا یلہ بدیاں اے کافرانی وجہ چی۔ اے ہمینچو تانا بجناں۔ ہاں؟ ادا اللہ نبی سنتیں شلوار پانچگانا و بار بار گپا جناں عمل نیستیں۔ شلوار پانچگاں چہ پاد گپیا چی، پاد ٹخنہا چی برز بکاں۔ گوشی ما اے وڑ کہ یکی منا بگندی، گوشی آپ بندگا روگا ہے۔ انچو گوشاں نہ گوشاں؟ ہاں، اے اللہ نبی سنت، ما گوشاں فرض نہیں۔ حضرت غریب قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا